کاریں، آئی انچو وتی کار روزگار یل داتا، پہ دوبارہ رو وتی کار روزگار شروع کن۔ ہاں۔ او لائف ءَ کہ فنکشنل انسانے جوڑ بی، وتر کارآمد جوڑ کت کن، وتی درستیں کاراں کت کن۔ تو اکثر مردم یا تو سرپد نہ بنت کہ من بیماراں، آ اشی ءَ یک دگہ چیزے سمجھی، یا تو ملا و پیر و دگہ وڑیں کہ استیں حکیم و اے وڑیں دندا رو، یا وہ تو کہ استیں اکا دکا یک سنگتی ءَ گا رو تو نصیحتے گی یا ڈاکٹری کرا کہ استیں باز کم کایاں۔ و مردم سمجھگ شاید من ڈاکٹرے برو، من پر چی گوشاں، من گنوک نہ آں، من اے نہ آں۔ ما نہ گوشاں کہ یار، اے یک النس، بیماری ہے، علاج کنگ تئی فائدہ ہے۔ ہاں۔ علاج کنگ ضروری ہے، چاہے تو یک طرح نابودیں انسانی معاشرے توکا جوڑ کنے، تو علاج بکن، کارآمد ببو۔ جی۔ ڈاکٹر صاحب، انچو کہ اے دراہیں نادراہی ہم بچارے ذہنی ہیں خاص کر، تو ذہن و دماغ یک مزنیں کردے، اے واسطہ کہ انسان کمانڈ دیوک ہمائیں۔ مطلب دنیا تو ہر فنکشن یا ہر عملے کنے، تئی کمانڈ دیوک تئی ذہن ہے۔ تو دماغ تئی ذہن کہ خراب بی یا یہ کجام بھی نادراہی بی، نادراہی نی باز قسماں۔ تو لازم آئی اثرات آئی پرفارمنس سرا بوت کاں، آئی کرد سرا بوت کاں، آئی چاک پچاگرد، اے دگہ اثر انداز باں۔ تو چے سرپد بے کہ ذہن ءِ بابت ءَ چے سر و سوج کنے کہ ما درستیں نادراہی گپ جاں، چونکہ ما بدفعلی ءِ گونڈوانی گوما یک نادراہی ءِ شروعات ءَ ما ذکر دو، و یکی ہمے ترس و خوف ایں، و دگہ بازیں نادراہی ہستاں، وہم ایں، باز نادراہی ہستاں۔ اشانی تو چے گوشے مھلوک چے وڑیں سرگرمی یا گامگیج کار بکن کہ ذہنی نادراہی ءِ آماچ مہ بی، چے وڑیں بیلنس رویہ اختیار بکن یا excess of everything گوشن بیڈ، ذہن ءِ سرا پریشر و ٹینشن زیادہ مہ بی، و انچو ڈپریشن ءِ بلاہیں بیماری ءِ۔ درستاں تو چے وڑا گندے کہ مردم چے وڑیں کار بکن کہ ذہن ءِ سرا دگہ اثرے مہ بکن؟ جی۔ ذہنی ناجوڑیانی انچو کہ تو پریونشن ءِ گپا ہے کہ مردم چون بکن، چون بیمار مہ باں، و ذہنی بیمار کہ است، ذہن دماغ بیمار بی۔ چہ ما آنا گوش، مخلوق ءَ گوشگ لوٹیں کہ ذہن کہ بیمار be, every organ of your body is ill. ہاں۔ ٹھیک ہے نا؟ تا اے تئی انجن ہے۔ ہاں۔ انجن کہ ٹھیک مہ بی، تئی جسم ءِ ہر چیز کہ استیں ڈس بیلنس بی، امبیلنس بی، آ کار کت نہ کن، متاثر بی۔ او قدرت یک نظام ہے کہ ما گوشن ڈیفنس میکانزم، دماغ ءِ توکا کہ کجام ٹیم بیا یک کیمیکل ڈسٹربنس ہے کہ دماغ ءِ ما جند وتی کیمیکل کہ ڈسٹرب باں، دماغ ءِ جندا فیل نہ بی، ہاں۔ جسما فیل بی۔ پرچہ کہ بازیں مردم تو چارے کہاں کہ استیں، آ گوشی ڈاکٹر صاحب منی معدہ خراب ہے، لاپ گواتگی، منی پاد سوچن کو جنا یا واب کپاں، منی دست گوشے چو وزنی آ، منی سر سرا بوجھ آ۔ آ زیادہ کوشش کن رو معدہ والا ڈاکٹر گا، معدہ ای دوا وا وش نہ بی، پدا کہ استیں چودا مایوس بی، دگہ ڈاکٹر گا رو، سرین علاج شروع کن۔ آ مختلف ڈاکٹران کہ استیں ٹیسٹ میسٹ کنائینی، وتی پیساں ضائع کن، وتی وقت ضائع کن، وتی خاندان مردمان پریشان کن۔ آئی ءَ سمانی کہ منی مسئلہ دماغا ہیں۔ و بازیں جاگہ کہ استیں ڈاکٹران بازیں تربیت نہ بوتا، ہما ڈاکٹر ہم نہ گوشتے کہ تئی دماغ بے شک ادا محسوس بوگا ہے، معدہ، معدہ گوات کن، معدہ گیس زوری، بلے روشن گیس سرا چڑی یا تئی دست پاد واب کپاں، اے تئی دست صحت مند ہیں، تئی دماغ اے ٹیم با ڈسٹرب ہیں۔ ہاں۔ تو آ مردمانا ما سر و سوج کنیں کہ شمئے اے جسمانی بیماری تو علامت جسمانی آئے گا، ہاں۔ لیکن مسئلہ دماغ آئیں، ہاں۔ آئی علاج بکن۔ نوں تو انچو گوش کہ علاج آ کیسے مردم چون بکنن کہ نفسیاتی بیماری کم بباں۔ ہاں۔ چہ لہتے بیماری قدرتا یک جوڑ کتگاں، آ نیچر حصہ، نیچر بیمار کن، صحت داں، آ چلاں۔ ہاں۔ آئی پریونشن بوت نہ کن، ما بوشیں 100% ما کنیں، نو۔ بازیں چیز ہستاں کہ ما آنا پریونٹ کت کنیں۔ ترا 10 سال مرچی بیمار بو، فرض کن 10 سال رند بیمار بوگیں کہ تو احتیاط کنے، 10 سال رند بے، نہ کنے مرچی بے۔ جی۔ نوں ذہنی صحت ءِ واسطہ مردمانا سے و چار چیز کہ آ سائنس ءَ منتگاں، ریسرچ بوتا، زیادہ کہ استیں ما ریسرچر کہ استاں، ما ایکسپرٹیز، ما ایکسپرٹ کہ استاں، آ متفقاں کہ چرشانی کنگا ذہنی صحت بہتر بی۔ ہاں۔ و یک چیزے مطلب گوشاں ذہنی صحت کہ بہتر بی، تئی درستیں صحت شر با۔ جی۔ ذہن کہ شر بی، ذہنی صحت کہ توازن توکا بی، تئی کہ استیں ہر اعضائے کہ صحت شرتر بی، تئی دل، تئی دماغ، تئی گردہ، تئی پاد، دست، ہرچی انرجیٹک ہے۔ چدا کہ انرجی شروع بی بی، سجیں بدن کہ استیں انرجیٹک بی۔ مردمان ءَ وتی سوشل گیدرنگ زیادہ کنگی۔ انٹریکشن زیادہ کنگی۔ انٹریکشن۔ دوست، یار، بلے شریں مردم، ہاں۔ ہما دو نمبریں مردم یا بیکاریں مردم یا بد کرداریں مردم، آن کرا کہ نندے تئی صحت مزید متاثر خراب بی۔ اور دگہ؟ یعنی سرکل وتارا ترا پازیٹیو، شریں، مثبتیں دوست سنگتانی گوما نندگی و گیشتر دوست سنگتاں گو انٹریکشن کنگی۔ دومی ایش کہ فزیکل ایکسرسائز، مرچی باندا شہرانی توکا سیڈنٹری لائف اسٹائل، مردم زیادہ نشتگاں، دفتر کاراں، گاڑی توکا نشتگاں، ورزش نے۔ ما مردمان انکریج کنے کہ ورزش زیادہ بکنے۔ ورزش، واکنگ ہیں، پرس رننگ ہیں، اسپورٹ ہیں، یک نہ یک ورزشے فزیکل ہر کسا کنگی ہیں۔